دینیه دیگه خیبان هم خدا کنه بازا یامنا گبرامان دیلو ارکای نی یه رات دین دا جنه رات دا دیه محمد مینه نی چاوه دیا دیه محمد مینه نی چاوه رب کی وکرے سے ہم نہ مری گھبرانا رات اسی بننے والی دی اسی آون والا رات تھن پوسی محمد جم پوسی ہر ہت دا چل غم پوسی جدا خوشیاں دی دھمی دھم پوسی پر میں یہ تھوڑی دیر کے بعد شک دم گونج آئیے آواز اٹھیے اج ساری خدائی ہے آکھن آئی اج ساری خدائی ہے آکھن آئی اج ساری خدائی ہے آکھن آئی او لکھ بار مبارک آم لمائی لکھ بار مبارک آم لمائی میں پوچھے مائی سے پہلی مبارک تو کہیں دیتی ہے آکھن تو پہلی مبارک آئیے ذرا توجہ کر کے سنو فرمین دن جلی پہلی مبارک جواب آئیے پڑھنا اللہ تعالی عزت محفوظ رکھے محبوب دی محبت نال خدا تعالی سینے کو آباد رکھے توجہ کر کے سنا ہے ہر مراسل تو کہتا ہے کاہے صورت پائی بے صورت دی کاہے صورت پائی بے صورت دی لکھ بار مبارک آم نمائی لکھ بار مبارک آم نمائی بے حور در آن پیا شیش پل یلا دے گار پیا رحمت رب دیر مجھے ملائی تو رحمت رب دیر مجھے ملائی تو رحمت رب دیر مجھے ملائی لکھ بار مبارک آم نمائی لکھ بار مبارک آم نمائی بدجار دسہرا جتا کاشر سڑا آواز کی قسطوں کا واحد مرکز سالم میوزک کا استاد تصویر شفا
Allah Ta'ala.